مشق. صاد با زير صب، غين دو زير غن، صبغ. صاد با پیش صب، ح ألف دو زبر حن، صبحا. فا تا زير فت، نون زبرنا، فتنة. تا دو پیش تن، فتنة. ميم ثا پیش مث، قاف زبر قا، مثقى. لام زبر لا، مثقلا. تا دو پیش تن، مثقلة. همزة جيم زبر أج، را دو پیش رن، أجر. زا جيم زبر زج، را زبر را، زجرا. تا دو پیش تن، زجرة. زا ح زبر زح، فا ألف دو زبر فن، زحفا. نون خا زبر نخ، لام دو پیش لن، نخل. با خا زبر بخ، سين ألف دو زبر سن، بخسا. قاف دال زبر قد، ح ألف دو زبر حن، قدحا. عين ذال بيش عذ، را ألف دو زبر رن، عذرا. نون ذال بيش نذ، را ألف دو زبر رن، نذرا. ح را زبر حر، ثا دو بيش ثن، حرث. عين را زبر عر، شين دو بيش شن، عرش. جيم زا بيش جز، همزة دو بيش أن، جزء. ميم سين زير مس، كاف دو بيش كن، مسكن. ميم شين بيش مش، را زير ري، مشري. كاف دو بيش كن، مشرك. نون شين زبر نش، طا ألف دو زبر طن، نشطا. فا صاد زبر فص، لام دو بيش لن، فصل. قاف ضاد زبر قض، با ألف دو زبر بن، قضبا. نون طا بيش نط، فا زبر فا، نطفا. تا دو زبر تن، نطفة. همزة ضا زبر أض، لام زبر لا، أضلى. ميم بيش مو، أظلم. ميم عين بيش مع، تا زبر تا، معتى. دال دو زير دن، معتد. با عين زبر باع، ضاد دو زير ضن، بعض. ميم غين زبر مغ، فا زير في، مغفي. را زبر را، مغفرة. تا دو پیش تن، مغفرة. نون فا زبر نف،
सीन दो पेश सुन नफ्सुन। नून क़ाफ ज़बर नक़, आइन अलिफ दो ज़बर अन, नक़अन। ज़ाल कैफ ज़ेर ज़िक, रा दो पेश रुन, ज़िक्रुन। मीम कैफ पेश मुक, सा दो ज़ेर सिन, मुक्सिन। मीम लाम ज़ेर मिल, हा दो पेश हुन, मिल्हुन।